مصیبت زد یس آسان یہ آسان ام سات وچان یہ کہ مے کس کس آو ام سن ذہنس مزن اکوئی خیال آسان اگر میں رات نچو کھن مز آز کیا چھم نت ام سن ذہنس مزن آسان اگر میں رات بچی کمرس مز اور یور کران آز کیا چھن امس یمے خیالات یوا امس یمے خیالات یوان تکیاز یہ شفقت مالس اس نہ نچوس تیچن امامس مز تما تیچن امامس مزن آسان کہ تیچن وفرن مز آسان کہ یہ شفقت نچوس مالس متعلق اس تتا اس نہ بیس کہ اگر سو تیمس وران تیاز چھ مے مالس بجا یہ چھ مے بویس بجا یہ چھ مے بنی بجا اگر سو ونان تیاز مگر یس تعلق مالس نچوس کور تہ ماج چھو اولادن تہ رشتن پارمن چھ سو چھ بات کہ آسان کہ أمس نے ذہنس مز یہ آسان پتم لٹن بوزو تہ پتم لٹن تہ وچھو تہ یم سات سن عزیز آبس مز غرق گئی سن عزیز گئی آبس مز غرق ربس کن کرو دعا پروردگار تم دون عزیزن کر مغفرت ربا تہذ قبر کر کشاد ربا تہذ قبر کر کشاد تم یت نور باغس ست تعلق تاوان اس مصیبت چھنا سو مصیبت چھ ون تلا اگر اس تہندین گھر مزن بعض اوقات مزن چھنا گسان بت آسو کن ساتن کھیوان بت کھیوان کھیوان چھ ماج وسان اس آٹومیٹکلی یہ شفقت کن ساتن آسی نماز پران مول تمن مزن چھ اخ عزیز تمن مزن چھ اخ عزیز میں اللہ تعالیٰ کرنس مغفرت تمن مزن اس اخ عزیز اس مسجد میقات بورڈ وغیرہ بدلاوان اس سو اس ظہرس عصرس مغربس اس اس آسان بورڈ بدلاوان ٹائم بدلاوان تاریخ بدلاوان ون یم سات مول مسجد مز آسان اتت یہ نچوس وچان بورڈ بدلاوان کہ اتت بیس نچو بورڈ بدلاوان امس یہ پیوان یاد کہ بلکہ امس ام سات پن نچوی پیوان یاد تاز ان دون پان ون کنکشن یہ مکلان کی یہ مصیبت کنٹنیو یہ مصیبت سہ نماز مز بعض اوقات مز ودان سہ دعا کرنس مز آسان ودان دعا کرنس دوران چکر یوان گرے آسان بہت آرام سان معمولی پیوان یاد تو تم سات گھر ماحول گسان خراب ربس گھس ہمیشہ کرن یہ دعا پروردگار تھین اس سارے صحت و سلامت بیل اس یم دنیا نیرو اس گھسو نیرن با حیات تو با ایمان تے انشاءاللہ گو یل مسلمان ان تازیت اس کرن نیر انسان گھس نہ تازیت وان پڑن سو حرکت کرن کے یم سایت مصیبت زد اس پنے جائے بیاخ مصیبت گھس کھڑا چ بعض اوقات مز آسان تعزیت کرن ول کمرس مز ثائے پہ تلان پن دلیل تم پنہ دلیل آسان ون پن کت آسان کران مگر وہ لوگ اس شخص کی طرف نہیں دیکھ رہے ہوتے ہیں تم امس شخصس کن آسان وچان کہ یہ مصیبت بہت مچھا آسان وچ ادب کیا اس جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم سات تم تعزیت کران تم شفقت نظر کران تم شفقت نظر کران کیا کران شفقت نظر تاز شفیق اس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مجھے باسان کہ یہ تقریب ووت ہمسائے یہ کت ووت میں آج اگر ہمسائے ووت پگہ آس مت یہ تعزیت اس پگہ بیس گھرس مس یہ میت اس پگہ بیس گھرس مس اس لیے پہ سو حرکت کریں کی اس حرکت مناسب آس وہ یل سہ پندہ منٹن بیوٹک ام پتہ ون امس صاحبس نیرن یہ عبادت مزید اس کالس ون نیرن